لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 22-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە روسىيە فېدېراتسىيىسى دىپلوماتلىرى مۇشۇ ھەپتە يۈز كۆرۈشۈپ، پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ كۆرۈشۈشىگە يول ئاچىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى دەل شىمالىي ياۋروپادا زىيارەتتە بولۇۋاتقان شىمالىي قۇتۇپ دائىمىي كومىتېتى دىپلوماتلىرى يىغىنىغا قاتناشقان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن پەيشەنبە كۈنى ئىسلاندىيەگە يېتىپ كەلدى. شىمالىي قۇتۇپ كومىتېتىنىڭ بۇ يىللىق يىغىن كۈن تەرتىپى كىلىمات ئۆزگىرىشى، نېفىت ۋە پىلاستىك ماددىلارنىڭ شىمالىي قۇتۇپنى بۇلغىشىدىن ساقلىنىش قاتارلىق ماۋزۇلار ئىدى. بىر كۈن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن روسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي راۋلوف بىلەن سۆھبەتلىشىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىگە يول ئاچتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىلەن روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي راۋلوفنىڭ ئىسلاندىيە ئارىلىدا ئۆتكۈزگەن سۆھبىتى جو بايدېن پىرېزىدېنت بولۇپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن ئامېرىكا روسىيە دىپلوماتلىرىنىڭ تۇنجى قېتىم ئۆتكۈزگەن سۆھبىتى بولۇپ ھېسابلىنىدۇ. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى، 1 سائەتتىن ئارتۇق ۋاقىت ئىچىدە ئۆتكۈزۈلگەن سۆھبەتتە ئىككى تەرەپ ئىستراتېگىيەلىك مۇقىملىققا قانداق يېتىش مەسىلىسىنى مۇھاكىمە قىلدى. ئامېرىكا ئەمەلدارى بۇ قېتىمقى سۆھبەتنى تەسۋىرلەپ، ئەمەلىي قۇرۇلۇش خاراكتېرلىك، ئامېرىكا بىلەن روسىيە فېدېراتسىيىسى تېخىمۇ مۇقىم، ئالدىن كۆرەر مۇناسىۋەتلەرنى تىكلەشكە ئىزدەنگەن يىغىن بولدى، دەپ كۆرسەتتى. روسىيە فېدېراتسىيەسى شىمالىي قۇتۇپ كومىتېتىنىڭ رەئىسلىكىنى قوبۇل قىلغان ۋە بۇ ۋەزىپىنى 2 يىل ئۆتەيدىغان دۆلەتتۇر. ھەپتىنىڭ 4-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: مەن شىمالىي قۇتۇپ كومىتېتىنىڭ يىغىنىغا قاتناشقان ئارىلىقتا باشقا دۆلەت دىپلوماتلىرى بىلەن ئىسرائىلىيە ۋە پەلەستىننىڭ ئوتتۇرىسىدا يېقىندا يۈز بەرگەن توقۇنۇش توغرىسىدا توختالدىم. ھەر قايسى دۆلەتلەر گۇناھسىز پەلەستىن پۇقرالىرى ۋە گۇناھسىز ئىسرائىلىيە پۇقرالىرىنىڭ ئۆلۈم جاراھەتلىرىگە كۆڭۈل بۆلدى، دەپ كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۆتكەن بىر نەچچە كۈن ئىچىدە ئىسرائىلىيە دىپلوماتىيە مىنىستىرىگە بىر قانچە قېتىم تېلېفون بەرگەن ئىدى. ئامېرىكا زورىۋاللىقنى توختىتىشنى چاقىرىق قىلدى. ۋەزىيەتنى مۇقىملاشتۇرۇپ، ئۇزۇن مۇددەتلىك تىنچلىقنى تىكلەشكە رىغبەتلەندۈردى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.